شوف هنايا صندوق تعاضدية، سي اون ميتوال بيرسوناليتي مورال وحدها، عندها لي ستاتيو، عندها لو ريغلومون انتيريور، وعندها كونساي دادمينستراسيون. لو بريزيدون دو كونساي دادمينستراسيون سا كرياسيون en 1959 c'était Roland Cinsault. Roland Cinsault, et c'est les mutuelles, c'est l'argent des mutualistes, hein, mais je sais pas, ça veut dire des adhérents, ça veut dire du personnel, du personnel des industries électriques et gazières, mais chez de EGA. EGA, نقلوها. بصح هنا دارت لا ترانسفورماسيون. ماشي ترانسفورماسيون، بصح وهذايا مول الشيء كان غايب في النقل الملكية، في تحرير على عقد الملكية، كان غايب. فيريفي ça في لي دومان. هاو عندي العقد بيان سور. الدومان انا فيرسي وهاد المره جاوبونا في العقار، خاطرش حلينا مساله في العقار. لا ماشي تحقيق في العقار، القضيه ماشي تحقيق. لا درنا هنا في البينال، في العقار. هذا الخميس هذايا سي لا تخوازيام سيونس في العقار، وجاوبوا المحافظه. واش جابوا المحافظ؟ المحافظ واش جاوب؟ باسكو دار لي ريبليك الاستاذ تاعنا المحامي، وراح يجاوب على ريبليك تاع المحافظ وعلى ريبليك تاع سوناكو. واش قال المحافظ؟ قال باللي الصح مستعرفين باللي كل الاطراف ما كانوش حاضرين، تسمى كاين طرف ثالث كان غائب. هذا الصندوق تاع التعاضدية هذا في تحرير العقد. لا ميتوال كانت غايبه. واش قالوا كانت غايبه بصح قال حنايا نشرنا عقد نقل الملكيه تحت مسؤوليه الموثق، وراهي المهنه تاعك كمحافظ العقار، وراهي مش انت اللي تحبس لي فرونتير. العقد تاع الموثق لازم الاطراف ضروري الحضور، لازم الاطراف ضروري. واستعرفوا في الاخر. اي عندنا الجواب، عندنا الى بطلان العقد اللي محرر هذا. احنا طلبنا البطلان، احنا جوستومون احنا وعلاش راهم نزربوا باش ينحوا واحد ونحوا سولتو رئيس الخط. وعلاش؟ باسكو اللي جبد هذه الوثائق هذا رئيس العصابه بالنسبه لهم احنا كاع راهم كاع نصف عصابه وحده. وعلاش هما يقول لك كي نطيحوه الاخرين يولوا ساهلين. فويزاج دو فو داير. حنا يا اخي سونال كاع عندك لي بابيي. حنا يا اخي سونال غاز هذه لا نثق فيها ابدا، باسكو كانوا جماعه يسكنوا هنايا مسؤولين. حنا سونال غاز تربينا فيها وعشنا فيها ودينا لا روتيت منها وسكنتنا يكثر خيرهم. ولكن الناس تاع درك كاين الناس اللي رحلوهم عطاوهم ديسيزيون تاع بالبيع، ومن بعدها بعثوا لهم. هنا هذه تعتبر خيانه عظمى. علاش تعطي لي ديسيزيون باش ليبيريك المورسو تاع التراب هذا، ومن بعد كي يطلع عليه يقول له لا دوك تعاود ترجع لي لا ديسيزيون هذيك، وباش ما نبيعلكش تخرج ونحوزك. حنا ثقه نحينا بطول غاز. كاينه حاجه واحده اخرى، نوليو للشرع تاع الجيري. حنا يا اخي قرانا في الجزائر نوليو للشرع تاع الجيري. يا دي ماجسترا كاين دي جوج اللي راهم في الشرع. علاه؟ باسكو كاين خديعه في العداله. كيما انت السيد نقولوا مثل نحيتو من لا جوستيس، راك تشارع فيه متهوم بقضيات والحكم تاعو مازال يتطبق. ما دام نحيت السيد هذا من لا جوستيس لازم الحكم تاعو كاع يتنحى. وحنا عندنا دي بروف الحمد لله راهم بالوثائق الرسميه باللي باللي هذا الناس هم يترافيكيو في العقد الملكيه وفي العقد تاع الكيره وفي كل العقود اللي داروهم مع العمال تاعهم. نهار اللي خرجوا لاروتي تحبوا يزيدوا يخرجوهم. وين نروحوا حنايا؟ انا كنت قادر كي كانوا في عمري 40 سنه 50 سنه كنت قادر نبني براكه. اليوم في عمري فايت 60 سنه باش نرفد حبه تاع باربام. وين نروح انايا؟ الناس راهم ما يلقاش اسمه في ال اس بي هذيك ولا واش يسميوها، يروح يحرق يماركيوه. سيد 70 سنه ولا 40 سنه سكنه يقولوا تخرج. دوك احنا ما نحرقوش الجيري باسكو الجيري ما هي حتى تاع واحد. الجيري تاع لي الجيريان كاع نسالوا فيها، ولكن اللي يدلنا لينا باه يذلنا امبوسيبل. يقدر يقتلنا مي ما يقدرش يذلنا. صح والله ما رانا سامحين في السيد هذا
غيريلا نهار يقتلونا يحبوا يدونا حاشاكم من المزباله تاع ولاد فايت ولا تاع ولاد السمر يرميونا كي نموت وين بغيت ترميني هذا ما كان يعني غير ما كاله يستهزاو بالناس هذو احنا رانا مع رابح ورابح راهو رابح والرجال راهم واقفين معاه يعني غير يروحوا يبعدونا كل واحد يدي حقه بوطرفه يرد الدار تاع ميرمون اللي باعها يرد الدار تاع المراه ديالو اللي في الدار البيضاء هاو كاري هنا في لي تي اف سي وعندي الجورنال دوك راح نجيبو لك علاه الشركه سوناغاز سي با تاع بوطرفه تاع الناس كاع هو يبينيفيسي كيما يحب وحنايا هنايا ماشي يعني باش ما نزيدوش في الكلام ونقصوا يقولوا عنده 5 بياس هذا يقولوا عنده 5 بياس ولكن مادام ما عندناش دي بروف هذا مي هذا البارتمان سمح لي راه هذا البارتمان اللي راه محجوزه هنا مبني لمن كسر دار واحد اخر اسمح لي كسر دار واحد اخر دا بياسه من لوجمان بارتمان واحد اخر. Nous avons des droits comme tous les Algériens avec la loi qui a été pendue à l'époque pour pouvoir acheter ces logements. Nos amis qui habitent en bas ont eu le logement, ils leur ont vendu. La DER leur a vendu. Moi-même, j'ai déposé les dossiers à l'époque pour qu'ils nous vendent avec le désistement. Pourquoi 2 poids 2 mesures? Nous sommes tous des Algériens. S'ils leur ont vendu à eux, pourquoi ils ne nous vendent pas à nous? Maintenant, on nous crée des problèmes, on veut nous foutre dehors. Pourquoi? Moi, je me pose la question, est-ce que nous ne sommes pas des Algériens? ولا الناس يحرقوا يروحوا يهربوا ولادنا يهربوا على l'injustice هذه. Pourquoi? Mais vous êtes les responsables de ce pays. Levez-vous, messieurs. Qu'est-ce que vous attendez pour réagir? Vous voulez que nos enfants meurent pour le plaisir de certains? Vous êtes une honte pour vous. Les moudjahidines qui sont morts pour que l'Algérie vive, ils doivent se retourner dans leur tombe. وانتم تعرفوهم هاد الناس اللي ماتوا وخلاو لكم بلاصه باش تقيدوا ماشي باش تحرقوا باش تحقروا اولادكم. Oh, de toute façon, tout le monde sait cela. Qu'est-ce que voulez-vous que nous sommes de simples citoyens. Nous ne savons pas, nous ne pouvons pas faire peut-être grand-chose, mais Dieu est grand. وربي ياخذ الطار على اللي يحقر. شوف هذه هاد لي 5 بياس يكون تحقيق يسيبوا الحقيقه. كانوا 4 بياس نحى بياسه اون بياس لواحده اخرى ورجعها 5 بياس ورجعها افتر. نزيد حاجه هما سونالغاز مجمع سونالغاز عندهم موثق خاص واسمه اشيت هني عبد الحميد هو يخدم معاهم يدير كاع الشيف الدافير تاع العقود تاع لي فيلال وين كاين 40 فيلال تاع سونالغاز. لو كان جا عقد نقل الملكيه صحيح كان هو يخدمه. انا ما نجمش نتهمه هو ولا رفض ولا لا مي بصح راحوا حوسوا في الرويبه لقاو واحد اللي يخدم هاد الخدمه تاع التزوير هذايا وصدراتي بوزيد راهو كسر شحال من عائله من هاد العقود لخاطرش اللي يجي يدي طراب الواحد يجيب له شكاره ويدير له عقد مزور. راح صدراتي بوزيد ونزيد نضيف حاجه واحده اخرى. هذا الويسير انا نهضر مسؤوليتي هذا الويسير اللي اسمه ربعي رابح هذايا الناس كاع تشهد باللي دار 5 سنين حبس 5 سنين حبس. واش معناتها كيفاش يقولوا بالعربيه ويسي محضر قضائي. كيفاش واحد اللي يدير 5 سنين حبس يعاودوا يعطوا له لاغريمون باش يولي يخدم. لو كان ماهمش يخدموا به راهم يخدموا به والسما وحوسوا عليه غير هو اللي صابوه في الولايه تاع الجزائر. هو اللي قبيح هو اللي ياكل الدراهم وهو اللي يخلع. باسكو نهار رحت له مره الاولى قلب حبس لي قلبي قال لي انت نخرجك ونخرجك وتخرج. وهاد المره كي رحت ليه فتح لي الباب قعدني كلش قال لي انا يا اللي خليتك 3 شهور اكسيتيرا كنت خايب منها ما كاش منها. المحامي تاعي اللي جاب لي 3 شهور تاع اشكال في تنفيذ ماشي هو ممكن رماها لي الرشا هكذاك باش نمس القرص اكسيتيرا دونك راهي. وعلاش حاولوا يزربوا باش يرحلونا
لو كان نلغيو العقد، لو كان نقدروا نلقاو الناس مخلصين في العداله تاع القضاة في الفونسي وفي البينال. عندنا جوج قضيات محلولين راهم يمشوا. لو كان نقدروا نغليو العقد، هذاك بن غانم اللي كله يدخل الحبس، الصدراتي بوزيد يدخل الحبس، المحافظ ابراهيم عمر يدخل الحبس، ودمان دبيح اللي فوضوا بن غانم يدخل الحبس. علاش؟ كاين الماده 215 تاع le faux usage de faux en authentique, l'article 215 de la section 3 du code pénal. أنا حافظوا l'article. الحبس المؤبد لكل magistrat fonctionnaire ou tout officier public qui est impliqué à la rédaction d'un faux en écriture authentique. دونك هادو واش راهم خايفين؟ راهم خايفين هاديه، ماهمش خايفين على التراب يروحوا لهم. حنا قادرين نروحوا، مي هم خايفين ينكشفوا وتبان الحقيقه، ولازم الحقيقه تبان. وباذن الله وبالعون نتاع الجيران ماشي غير المخلصين، نقول المجاهدين الجدد، ماشي المجاهدين المزورين اللي راحوا مشراو الاخر، خلينا منهم بينهم وبين مولاهم. مي هذوما مجاهدين تاع الصح، تاع ضد الظلم وتاع الحقره وتاع ضد الاستبداد. هذوما دونك باذن الله بهم اللي نكشفوهم. كاينه قضيه هنا تحبوا تشوفوها بعينيكم وتسمعوها بودنيكم. هنا داروا لنا صور بريميرمون يكون بعيد شويه، وداروا صور باش يشوفونا احنا واش نديروا، يتيستيو فينا. روح دوك اللي تحب تروح تصوروا صور قد الدنيا باش يديروا دي فيلا لداخلو بالاتفاقيه تاع المير. وانا قصرت مع المير، اسمح لي، انا قصرت مع المير اللي راهو في الحبس، نور الدين، انا قصرت معاه، ولا حيرد ولا يعرف بوصوردي ويعرف بوطرفه. انت منين عرفتهم هذ الناس؟ جابوا الكماهير داروا لنا صوره، وانا لا تحب الاخ دوك دقيقه تفيلميه. لا كونتين تاع الدراري بريميرمون احنا في راسيتي هذه ما يلزمش لا كونتين، باسكو كاع رانا نسكنوا هنا. كيفاش التلميذ يخلي يماه ما يفطرش عندها ويروح يفطر في لا كونتين؟ هنا ما كاش لي بوفر مالور، الحمد لله كاع سيدي فونكسيونير، واحد روتريتي، واحد خدام. الا ما كاش حتى الا ما كاش يماه ذاك النهار جيرانو يوكلوه. هما داروا بسبه تاع يديروا لا كونتين، ولا كونتين ما داروهاش داخل المسجد بعيده. دوك نشوفوها بعينيكم الى عندكم من وقت نروحوا نزوروها. سي لي دومين يعني اون سي با كيفاش ندعوا لا سونيغاز دي كون بوج تم سون ديريير نو اون نو كاس اون نو في اكسيتيرا. نو دوسيي سون ترانسمي au niveau de la DARA de Birmandassi. Elle entend ça en 89 quand ils ont acheté ceux d'en bas. Juste après, une semaine après, on a déposé nos dossiers. Bon, ils sont restés sans suite. Il faut un désistement qui n'existe pas dans la loi, le désistement. Ça ne parle pas dans la loi. Et ensuite, une fois que la restructuration des Dairat, celle de Bouzra a été ouverte, la Daira de Bouzra elle-même nous a écrit pour reprendre nos dossiers. On nous a demandé même de compléter les dossiers. On a fait ce qu'ils ont dit. Bon, depuis le temps, même la Dara de Bouzrea aussi n'a rien fait depuis le temps. Les domaines, on était au niveau des domaines, on a déposé aussi nos demandes, ils l'ont accepté, ils sont même venus ici, ils ont tracé, etc. Ils ont tout vu, le dossier, il est bon. Il est transmis au niveau des domaines d'Alger. Les domaines d'Alger, juste après l'intervention de la Sonelgaz, ils ont arrêté le dossier. Donc, je ne sais pas comment ils font ces trucs-là. La loi 81-01, nous bénéficions nous aussi de ce. Espérons que cette fois-ci, le Premier ministre a signé un décret dans ce sens-là. Espérons que dans ce sens-là, nous serons pris en charge. Et merci. Les pavillons, 39 بافيون وكاين 11 بافيون 50 بافيون شراوها في dans un contrat d'accompagnement في la construction de la centrale de Msila. Et le directeur de projet fait la direction d'ingénierie était monsieur Boutafa Nourdin. Et il a sélectionné Thomasen
une entreprise sous-traitante fantôme. علاش lorsque كشفوهم في مسيلة بعثوا لهم l'avion وراحوا ما صابوش même pas le bureau تاع Thomasin en Hollande. Il n'existe pas. Parmi ces pavillons qui ont été construits sur la base vide تاع مسيلة, 11 pavillons ont été construits au gué de Constantine. Vous pouvez aller vérifier, ils ont été cédés par Sonelgaz. Quelle est la différence entre les 11 pavillons ou Hanaya? En plus, le collègue qui vient il a failli pleurer, le collègue M. Qasmi Mustafa qui vient de parler, Al-Hogra, sur la même assiette, il y a 35 agents de Sonelgaz. Parmi eux, ils sont devenus des conseillers au ministre. Je peux citer son nom parce qu'ils rentrent avec le système. Et ils ont bénéficié de la cession, ils ont construit des villas, vous pouvez les filmer en descendant à l'entrée de l'assiette, dans la même assiette. Donc il y a 2 poids et 2 mesures, et là c'est inadmissible. Moi je suis prêt, aujourd'hui, demain, par rapport à la mobilisation vigilante de mes voisins, à sortir sur une civière, c'est-à-dire mort. Je préfère mourir que باش نعيش في الهنا ولادي في الهنا. لا تفضل الاخ لا شكون مدام dans un F3. Voilà. On veut pas de haut standing. Haut standing. On veut pas de haut standing. On veut juste nos chalets. C'est tout. C'est tout ce qu'on demande. Voilà. Et ils disent que c'est des bidonvilles. Ce ne sont pas des bidonvilles. Ce sont des maisons. Comme ils ont vendu les 11 pavillons d'Algis Constantine, comme on a le droit à avoir ce terrain. Voilà. Ici là aussi, oui. Ici là aussi. Donc هذا بينا كيما قال يبيعونا كيما باعوا كاع الاخرين. Il y a pas de raison que les autres حنا تاني on est agent Sonelgaz. Il y a pas de raison que الاخرين c'est des agents Sonelgaz. Ils ont eu gain de cause, ils leur ont vendu وحنايا on nous vend pas. Voilà. On est كيما قالت on est des cadres, on est des retraités. 32 ans de travail, 32 ans. 32 ans de travail. 32 ans. سامية. الناس ما صدموش. ما صدمناش. On paye nos loyers, on paye l'électricité, on a tout payé. Ça fait 30 ans, on est toujours en règle. On a tout payé. Les factures عندنا, les preuves عندنا, كلش عندنا. Donc il dit pour nous mettre dans la rue, voilà, on vous a donné grand standing. On nous a pas donné grand standing. On nous a donné des F3, des F3 qui m'appellent des petits minables. On a des F5 هنايا. On a un bout de jardin. Je veux pas. Je veux pas. Je veux pas. هم اللي طلعوا قالوا نعاودوا ريكيبيريوهم. Voilà. هذا ما ما سونالغاز ماشي سونالغاز. دي ريسبونسابل في سونالغاز كذابين وخداعين. PDG c'est lui qui est contre nous. C'est lui. Il a des villas partout. Il a des appartements partout. Un petit chalet. On a travaillé toute notre vie. On ne mérite pas un chalet. خرجتني من داري واليوم بوطر فرح يخرجني من داري. فهمت؟ تيتمت في عمري 8 سنين. خلاني بابا مولا 8 سنين وخويا 6 سنين. هاي وين هجي؟ Parce qu'elle est malade. Parce qu'elle est malade. انا عندي 24 شهيد. وهنا اللي ريحوا ما ربحوا واللي طلعوا ما طلع عليهم. اللي طلعوا خاسرين. خاسرين. طلعوا نبيعوا لكم لي زابارتمون. بعد طلعوا قالوا لهم نو لا لوا تبدلت ما نبيعوا لكمش دور. On est expulsés d'ici, on est expulsés de là-bas. On se retrouve dans la rue avec nos enfants, nous cadres. Nos parents sont morts على هاد التراب باش يجي واحد كيما هذاك يخرجنا. Jamais de la vie. Jamais de la vie. On restera debout et on ne sortira pas d'ici. Recruté par monsieur le PDG de Inerga en septembre 2004. Ils avaient un problème de trésorerie, un problème grave de trésorerie. Ils avaient un découvert. Dans le contrat, le PDG m'a sollicité de récupérer le précompte de TVA. Je parle en français, je maîtrise mieux cette langue, je suis désolé. Et
j'ai introduit ce dossier en 18 mois. On a eu un chèque, il le sait, j'ai la photocopie, il le sait, M. Boutalfa, de 72 680 000 dinars. Ça veut dire plus de 7 milliards anciens. Alors, comment expliquer précompte de TVA? Ça veut dire qu'on a eu un chèque du Trésor public. Le Trésor public nous a remboursé autant du receveur de la DGE. Le receveur de la DGE, on a été la première entreprise publique à pouvoir récupérer de la trésorerie du Trésor public parce qu'on avait justifié qu'on était en précompte de TVA. Et tout le monde connaît ce dossier. Vous pouvez questionner les gens, mes collaborateurs de Inerga, ils vont vous le confirmer. Et comme sanction, c'est l'expulsion. Merci, M. Boutalfa. C'est des villas ليهم هما ما يقدروش يبنيوهم الا ما كانش داروا لنا باسم لا كونتين. ما كانش واحد يقدر يقول انا راني كونتر باش يديروا لا كونتين باش ياكلوا فيها الدراري. حنا عندنا نعاود نكررها لك، حنا كلنا الحي هذا اللي يقراو في المسجد هذا مازيدي ولا شنو المسجد هذا؟ مازي. المسجد تاع مازي سونال غاز كاع راهم ساكنين هنا عندهم ديارهم، ولا تاع لا سيتي تاع السبور كذلك. ما راناش عارفين هذه لا كونتين لو كان داوها للمداشر والقريات اللي هما بعاد، كاين اللي راه يمشي 7 كيلومتر 8 كيلومتر ما يديرولوش لا كونتين. وحنا المير نتاعنا يتفاهم مع بعض من لي ريسبونسابل تاع سونال غاز باش يديروا لا كونتين للدراري. لا كونتين المسجد راه اقرب كيلومتر ولا كونتين هنا. هذه ماشي لا كونتين، هذه باش يسيو الى حنا ندافعوا على المكان هذا ولا ما ندافعوش. 1000 متر باش دير فيها ان كونتين سي با فري، ما كاينش منها. هذه باش يغطيو الشمس بالغربال. ما بين 17 اللي حنا مضرورين بالطرد بدون شروط. هذه امراه قاضيه تحكم صغيره تحكم طرد بدون شروط ل 17 عائله. لازم يديروا قاضي اللي مزوج اللي عنده الدراري، ما يديروش قضيه خرجت من الجامعه يديروها وتحكم طرد بدون شروط بعائلات وتقول في القرار تاعها في الحكم تاعها سونال غاز عندها حسن النيه. هذه سونال غاز، هذه الجمله سونال غاز حسن النيه. هذه لا هذه تكون دات شكاره تاع دراهم من عند سونال غاز، وسونال غاز من دراهم الشعب من عند بوطرفه، بعد نور الدين بوطرفه. هذه لو ريزولتا تاعها زوجتي راهي اليتي افيك اون تونسيون ارتيريال وانا جو ريسك ان فراكتوس. مسيو بوطالفا معليش جو مير، الموت حق ودائما الله في ملكه وسعد كان فعل الخير. يقتلني اليوم بصحة وغدوة كيفاش يلاقي مولاه؟ استغفر الله.